ناظرین خوش آمدید آکھسوں۔ جناب ہوراں دی ٻہوں مہربانی، تہاݙے تعاون نال ساݙا اے پروگرام ٻہوں اچھے طریقے نال چلدا پیا ہے۔ تہاݙے ویکھݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ اساں پروگرام وچ دوبارہ ویسوں ملک صاحب دی طرف، ملک ایاز صاحب۔ جی ملک صاحب، تساں جھوک ٹی وی دی خدمات دے بارے کیا آکھسو کہ وسیب وچ اے کس طرح کم کریندا پیا ہے ساݙا جھوک ٹی وی؟ میں بڑا خوش ہاں جی کہ جھوک ٹی وی کے جو آنر ہیں رضوان قلندری صاحب، جی۔ میں ان کی محنت کو، ان کی حوصلے کو، ان کی ہمت کو داد دیتا ہوں میں۔ جی۔ آج آپ نے بڑی مہربانی کی کہ آپ نے اس موضوع پر سوال کیا۔ جی۔ تو میں یہ سمجھتا ہوں کہ رضوان قلندری صاحب ایک برانڈ بن چکے ہیں۔ جی۔ اور رضوان قلندری صاحب تقریباً میرے خیال کے مطابق 50، 60، 70 بندے کے قریب قریب، جی۔ اتنے بندے کا کام اکیلے کر رہے ہیں۔ بالکل ایسے ہے۔ اور میں اس کے ساتھ، ایہدے نال نال جھوک جو ہے اس وقت وہ عوام کی آواز بن چکا ہے، عوام کی وسیب کی آواز بن چکا ہے، ایک ملتان شہر کی آواز بن چکا ہے۔ جی۔ بڑے بڑے چینل اس وقت جو ہے نا وہ لوگ، یعنی لوگوں کو تو غرض ہوتی ہے نا اپنے شہر کی آواز سننے کی، جی، جی۔ اپنے علاقے کی آواز سننے کی، اپنے علاقے کے وسیب کے مسائل کی آواز سننے کی۔ جی۔ تو وہ آواز اگر اٹھائی ہے تو وہ جھوک نے اٹھائی ہے۔ بالکل ایسے۔ او سائیں، مسائل دی ڳالھ کریندے پئے وے ملک صاحب، مسائل تاں ساݙے کساناں دے، ساݙے ڄٹاں دے ٻہوں سارے۔ اچھا، ہݨ ایہا ویکھو بھئی کھنڈ ہے، کھنڈ 150 روپے کلو ہو ڳئی ہے۔ او جینوں تساں لوگ چینی سݙیندے وے۔ جی سائیں۔ 150 روپے کلو ہو ڳئی ہے، سانوں کھنڈ دی لائن وچ لڳ تے لوݨی پوندی ہے۔ اچھا، ڳنا شوگر مل والے لیندے نہیں۔ جی۔ اے ہݨ پرسوں دی ڳل ہے، میں ٹرالی گھلی ہے، حالی تک ڈرائیور آہدا پیا سی، ساݙا نمبر 3 ݙینھ بعد آسی۔ جی، ایویں ڳل ہے، صحیح آہندے پئن۔ بھائی، جی۔ اݙوں کھنڈ 150 روپے کلو تے ڳنا 200 روپے مݨ۔ جی۔ دیکھو، میں یہ سمجھتا ہوں کہ جو ہے نا شوگر مل مافیا، جی۔ انہوں نے کسان کی پشت توڑ دی ہے۔ جی۔ انہوں نے کسان بیچارے کا بیڑا غرق کر دیا۔ بالکل ہی۔ حالانکہ کسان، میں نے پہلے بھی کہا کہ کسان کو جتنا ہو سکے، جی۔ کسان کو خوشحال کرو۔ جی۔ ان کی کمر کو، ان کے کندھے کو، ان کو مضبوط کرو۔ جی۔ ان کے اعصاب مضبوط کرو، تاکہ، جی۔ ان کے اندر حوصلہ ہوگا، ان کے اندر جو ہے نا، جستجو پیدا ہوگی کام کرنے کی۔ جی۔ جب ان کو ہی آپ مار دیں گے معاشی طور پر، جی۔ دیکھیے، ان کا ایک کسان پہ خرچ ہوا ہے جی گنے کا، فرض کرو 4 لاکھ روپے۔ جی۔ اور ان کو پوری ریکوری ہوئی 3.5 لاکھ کی۔ جی۔ پرافٹ تو پرافٹ رہ گیا۔ جی۔ تو 4 لاکھ میں 50 ہزار بیچارے پلے سے خرچ ہو گئے۔ بالکل ایسے۔ اچھا، جب ان کسان کو پلے سے دینا پڑ جائے گا تو ان کے تو حوصلے ٹوٹ گئے۔ جی۔ اچھا ملک صاحب، ہک ٻیا رووݨا ہے پیا۔ اے ساݙے، اڄ تک تساں ایندے تے کم ہی نہیں کیتا بھئی جیڑھی اساں سپرے لینے، او سانوں، جی۔ جیڑھے لوگ ݙیندے نے، او سود تے ݙیندے نے۔ ہاں جی۔ اساں جیڑھی کھاد لینے، سانوں سود تے ݙیندے نے۔ جی، اچھا، اچھا۔ ایویں تے مطلب سانوں لٹ ویندا ہے وپاری۔ جی ہاں۔ اساں اوندے کولوں کھاد لئی، جی ہاں۔ او سود تے۔ جی۔ اس توں بعد اساں سپرے لئی سود تے۔ جی۔ اچھا، اس توں بعد او آہدا بھئی جنس جیڑھی ہے، یعنی جیڑھی ساݙی او پیداوار لاہندی ہے، جی۔ او آہدا جی مینوں ݙیو۔ جی۔ بھائی کیوں تینوں ݙیوں؟ بھائی تساں میرے پیسے ݙیوݨے نے کھاد دے، سپرے دے۔ او اوندی مد اچ، او جیلے وپاری آندا ہے، او خریدݨ والا آندا ہے، او جیلے اساں حساب کرینے ہیں تاں ساݙی کئی شے نہیں بچدی ہوندی، بلکہ الٹا ݙیوݨے ہوندے نے سانوں۔ میں آپ کو بتاتا ہوں، بات یہ ہے کہ میں وہی بات آ جاتی کہ جب کسان خوشحال ہوگا نا، تو، جی۔ کوئی ادھار نہیں لے گا۔ جی ملک صاحب۔ ٹھیک ہے نا؟ جی۔ جب کسان کے گھر ارننگ پوری آ جائے گی، ارننگ جو ان کی لاگت ہے وہ پوری آ گئی، جی۔ اور ان کا اگلا پرافٹ بھی ان کو ریزنیبل مل گیا۔ جی۔ جب ان کو پرافٹ ریزنیبل ملے گا تو وہ ادھار کیوں لے گا؟ جی۔ اچھا، اگر ادھار فرض کرو مجبوری بن ہی گئی ہے، جی۔ تو یہ متعلقہ جو علاقے کا متعلقہ جو ہوتا ہے، انتظامیہ ہوتی ہے، جی۔ متعلقہ انتظامیہ کا حق بنتا ہے کہ وہ سود خوروں کے خلاف ایکشن لے۔ جی، بالکل ایسے۔ ٹھیک ہے جی، اب سود خوروں کے خلاف ایکشن نہیں لے رہے۔ جی۔ اب جب ان کے خلاف کوئی ایکشن نہیں ہوگا تو پھر ظاہری بات انہوں نے اپنی اچھا ملک صاحب، اللہ پاک نے قرآن پاک دے وچ لکھا ہے، سبحان اللہ، سبحان اللہ، اساں تاں سویرے شام قرآن نوں چمݨ والے لوگ ہیں۔ ماشاءاللہ۔ اللہ سائیں قرآن وچ آہدا پیا ہے بھئی سود ݙیوݨ والا، سود لوݨ والا، جی۔ ݙوہیں جہنمی ہن، بلکہ اللہ دے نال جنگ ہے۔ بالکل۔ اے ݙسو بھئی ساݙے اس ملک دے وچ اے تہاݙے جیڑھے تساں ٹی وی والے وے، تساں اے خبراں فوٹو چھکݨ والے وے، خبراں لاوݨ والے وے، جی۔ تساں کݙاہݨ اڄ تک ایندے تے کوئی ڳل کیتی ہے؟ ہاں، بات یہ کہ ہم نے پوری کوشش کی ہے کہ اس کو فوکس کیا جائے، جی، اس بات کو ہائی لائٹ کیا جائے۔ جی۔ ہمارا کام ہے آواز پہنچانا۔ جی۔ جس طرح ایک جھوک ٹی وی ہے۔ جی ملک صاحب۔ آپ جھوک ٹی وی کا کام ہے پبلک کے مسائل انتظامیہ تک پہنچانا۔ بالکل ایسے ہے۔ اور یہ بڑی محنت کر رہا ہے جھوک ٹی وی۔ جی۔ یعنی جگہ جگہ جا کر یہ کیمرے لے کے وہ کوئی کھدائی ہو پڑی ہے، کوئی روڈ بلاک ہوا پڑا ہے، روڈ ٹوٹا پڑا ہے، یا کوئی مہنگائی ہے، یا کوئی یعنی کہ بھتہ خوری چل رہی ہے۔ بالکل، جھوک ٹی وی عوام کے ساتھ کھڑا ہے اور وہ ہمیشہ کھڑا رہے گا، انشاءاللہ۔ جھوک ٹی وی پوری کوشش کر رہا ہے، پوری محنت کر رہا ہے کہ پبلک کی آواز انتظامیہ تک پہنچائے۔ بالکل ایسے۔ اچھا، اس کا کام تو ہو گیا نا مکمل۔ جی۔ اب اگلا کام آ جاتا ہے انتظامیہ کا۔ جی۔ ایسی کمال کی بے حسی ہے انتظامیہ کی کہ وہ ٹس سے مس نہیں ہوتے، جن کو کھانے کی عادت پڑ جائے۔ جی۔ ٹھیک ہے جی، وہ انسان کے جو اندر کا ضمیر ہوتا ہے نا، جی ملک صاحب۔ جب انسان کے اندر کا ضمیر مر جائے نا، جی۔ تو پھر وہ بے حس ہو جاتا ہے۔ بالکل ایسے، بالکل ایسے۔ اب جب انسان بے حس ہو جاتا ہے، جی۔ اس کی حس ختم ہو جاتی ہے، بے حس ہو جاتا ہے، جی۔ تو پھر وہ اس کی پرواہ نہیں رہتی کہ وہ میرے بارے میں کون کیا کہہ رہا ہے۔ جی۔ کہتا کہتا رہے۔ بالکل ایسے ہے۔ حالانکہ ایسا نہیں ہونا چاہیے۔ جی۔ پبلک کی آواز ایک درد کی آواز ہوتی ہے۔ جی۔ اور اس درد کو ہمیشہ ہائی لائٹ کیا جھوک نے۔ بالکل۔ درد ساݙے چ بڑے درد ہن، کیڑھے کیڑھے درد ݙسوں، اساں سویرے شام درداں چ زندگی گزریندے ودے ہیں۔ جی۔ ساݙے درداں دے اُتے اگر تساں ڳالھ کریندے ٻیٹھے وے تے اللہ تہاݙا بھلا کریسی۔ جی۔ تے ساݙے درداں دے بارے نہ سوچیسو تے اللہ کریسی ساݙے طرح تساں ہی رلسو۔ جی، نہ، نہ، نہ چاچا سائیں، ایویں نہ آکھسو۔ اے ماشاءاللہ ٻہوں اچھے اپݨے، مثلاً اپݨے شعبے نال یعنی چنڳے بندے ہن، چنڳے۔ ہاں، مخلص بندے ہن۔ بھلا ہووے ملک صاحب، تہاݙا بھلا ہووے، لیکن چند خراب لوگاں دی وجہ تے جیڑھے اچھے لوگ ہوندے ہن، او وی خراب ہوندے ہن۔ جی، اساں آسوں ماسی پھپھی کٹنی طرف تے انہاں کول سوال کریسوں کہ ہک تاں ٻہوں مہربانی، تساں ٹائم کڈھ کے ساݙے کول آئے ہو۔ مینوں اے ݙسیسو کہ اے تہاݙی کتنویں شادی ہے؟ چپ کرواؤ، خیر ہے تینوں۔ اوئے حیا کرو، اے رن روندی ٻیٹھی ہے۔ خیر تے۔ 13ویں شادی ہے۔ او ہو ہو ہو، ویورز، اے آہدے پئن کہ انہاں دی 13ویں شادی ہے۔ تے کیا مسئلہ ہے؟ 13 شادیاں۔ 13۔ جی ہاں۔ 13 شادیاں۔ جی ہاں، چاچا جی، 13 ٹائم which ہوئیاں یا وقفے نال ہوئیاں؟ اڳوں پچھوں ہوئیاں، ہر 2 دن بعد بندہ مر ویندا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ نہ بھائی، وت میں تاں نہیں پرنیندا۔ نہ چاچا سائیں، تساں شروع توں آہدے پئے بھئی میں مر ڳیا۔ نہ، تھوڑی جئی پرے ہو تے ٻہہ۔ میں حالی جیوݨا چاہنا، میں ݙوہترے پوترے والا بندہ پیا۔ تے اللہ تیرا بھلا کرے، پرنیندی رہو، پرنیندی رہو۔ اچھا، چاچا سائیں، چاچا سائیں، میں تہاݙے نال اے سوال کریساں، اے مینوں ݙسو، اے تساں ماسک کیوں لایا ہویا ہے؟ چاچا کینوں آکھئی؟ چاچا سائیں، تہاکوں آکھے۔ اوئے، میں تیرے بھرا واں جیڑھا توں مینوں چاچا آہدا ٻیٹھا۔ اچھا، میں معذرت قبول کر لینا۔ اے ݙسو کہ اے تساں ماسک کیوں لایا ہویا ہے؟ کئی شے؟ اے ماسک، ماسک کیوں لایا ہویا تساں؟ اے جیڑھا منہ ڈھکی ودا۔ ہاں، اے کیوں لایا؟ کرونا تے لڳا ڳیا ہے نا، ایندی ضرورت ہئی سانوں کرونا اچ۔ کرونا ختم تھی ڳیا تے ایدا استعمال ختم۔ ایدے ٻہوں سارے فائدے ہن پتر، میرا ٻچڑا، ایدے ڈھیر سارے فائدے ہن۔ او کیا سائیں؟ اے ہݨ میں منہ دے توں اڳوں رکھی ٻیٹھا نا۔ جی ہاں۔ تہاݙے نال ڳالھ بات کریندا ٻیٹھا۔ ہاں، کریندے پئے ہو۔ ہک تاں مینوں کھڳ آ ویندی ہے۔ جی ہاں۔ کہیں لے۔ جی ہاں۔ تاں تہاݙے تے کوئی تھک شک نہ آسی۔ اچھی ڳل ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ ݙوجھے نمبر دے اُتے اڄ کل ایدا ٻہوں وݙا فائدہ ہے۔ اے آیا تاں ہئی جݙݨ او کرونا شرونا آیا۔ ہاں، بالکل۔ ایدا مقصد بیسک اوہا ہئی پیا۔ اوہا ہئی۔ جی ہاں۔ لیکن ہݨ کرونا تاں ڳیا وڳ۔ جی ہاں۔ اے خاص طور تے میرے جیڑھے ٻڈھڑے بندے نوں فائدہ ہے۔ ٹھیک ہو ڳیا سائیں۔ اس توں بعد اڄ کل جیڑھے چور ݙاکو ہن۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں۔ اڄ کل جیڑھے چور ݙاکو ہن، جی، جی۔ انہاں نوں بڑا فائدہ ہے، آپدا منہ لکائی ودن، اے سردی توں ہی بچے ودن۔ جی۔ جتھوں دل کیتا ہتھ مارا تے او ڳیا۔ اوہو ہو ہو۔ اچھا جی ناظرین، اساں ہݨ آسوں اپݨے اسٹوڈنٹ سعید دی طرف تے اس کول اے پچھسوں کہ میں پہلے ہی دو دفعہ پچھ چکاں کہ اے نشے دی عادت تہانوں پئی کیویں؟ ماشاءاللہ تہاݙا فیملی بیک گراؤنڈ میں سݨیا کہ تساں ہک زمیندار ہے پئے، تے نشے دی عادت تے کیویں مبتلا ہو ڳئے ہو سائیں؟ اے میرا ماں پیو، اساں بڑے امیر ہاسے، ٻہوں امیر ہاسے۔ میرے ماں پیو بھیڄے میکوں ٻاہر دے ملک پڑھݨ واسطے۔ جی ہاں۔ اتھوں میں بس پڑھائی دی لاغرضی توں فیل ہو ڳیا میں۔ جی ہاں۔ وت میں اپݨے یاراں دوستاں نال ودا ریہم تاں میں نشے تے لڳ ڳیا۔ نہیں تے تساں دوبارہ محنت کر کے دوبارہ پاس وی تاں ہو سڳدے ہیں۔ جی بس ہݨ وت لعنت نشے تے لڳ ڳیا، ہݨ میرا ٹکاݨا ہے 9 نمبر پل دے تلے۔ اچھا، تے اے ویسے تساں کیڑھا کیڑھا نشہ کر لیندے ہو؟ میں سائیں عرس پینا، شراب پینا، بھنگ پینا۔ تہانوں ہک گانا سݨاواں چا ہک چھوٹا جیہا؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، کئی شے کئی شے پینا ہے؟ بھنگ۔ اوئے ہولے تاں ٻول، ݙورا میں۔ کریندی ہے مست ملنگ، شراب، چرس، آئس۔ لکھ دی لعنت ہے یا تیرے جیہے پتر ہوندن جیڑھے مربیاں دے مربے وکوا ݙیندن۔ بالکل ایویں ڳل ہے۔ تے پڑھ، اے سانوں ویکھ۔ بالکل۔ میں سستے دور دے وچ ترے کلاساں پڑھا میں۔ جی ہاں۔ اڄ ہی پٹواری میرے نال ٻہہ رہوے تے حساب نہیں کر سڳدا۔ بالکل ایویں ڳل ہے، بالکل ایویں ڳل ہے، بالکل ایویں ڳل ہے۔ جی۔ ہݨ تہاکوں تھوڑا جیہا گانا سݨاواں چا چھوٹا جیہا؟ جی ہاں، سݨاؤ۔ بھنگ دے نشے نے مینوں مار سٹیا، بھنگ دے نشے نے مینوں مار سٹیا، سونہہ رب دی کلیجہ میرا ساڑ سٹیا ہو۔ جی ناظرین۔ ہک دن بھنگ دا پیالہ پی کے ڳیا میں کشنے نہاوݨ نوں، گندے نالے نوں نہر سمجھݨ لڳ پیا ٹٻیاں لاوݨ نوں۔ نال میرا حلیہ وڳاڑ سٹیا، سونہہ رب دی کلیجہ میرا ساڑ سٹیا۔ او پراں پراں مر تے ہو ٻہہ، توں ہی تھوڑی جئی پراں ہو ٻہہ۔ حالی میں فوت نہیں ہووݨا چاہندا، پراں ہو ٻہہ۔ جی ناظرین، اسے بھائی جان، ہک ݙو منٹ میری ریکویسٹ، بی بی آہدی پئی ہے میری 14، 12 شادیاں تھئین، اڳوں پچھوں، پچھوں کتنیاں تھئین تے اڳوں کتنیاں تھئین؟ پچھوں اڳوں دا مطلب، کجھ او ہوسن جیڑھیاں ماں پیو کیتیاں ہوسن، کجھ ہوسن جیڑھیاں آپ کیتیاں ہوسن۔ اچھا، اچھا۔ اوئے بے غیرتا، غیرت، بے غیرتا، شرم تے حیا کیتی کر، دھیاں بھیݨاں آلا ہے۔ اساں تاں آپ اونوں دھی بھیݨ سمجھی ودے ہیں۔ جی ہاں، دھیاں بھیݨاں اوویں سب دیاں سانجھیاں ہوندیاں۔ سانجھیاں ہوندیاں نا۔ اساں جیڑھے سرائیکی لوگ ہیں نا، اساں دھیاں بھیݨاں دی قدر کرݨ والے ہیں۔ معافی منگ، معافی، حیا کر۔ معافی منگدا بیٹھا، ہور سݨا، جوڑا کتھوں کیتے ای؟ لوسک نہ مار، لوسک نہ مار۔ جی ناظرین، یقیناً میں امید کرینا تہانوں ساݙا اے پروگرام بٹ کھڑاک ٻہوں زیادہ پسند آیا ہوسی۔ میں سب توں پہلے شکریہ ادا کرینا ملک ایاز صاحب دا، جیڑھا صحافت دے شعبے نال وابستہ ہن، ملتان مدینۃ الاولیاء نال انہاں دا تعلق ہے پیا۔ میں سب توں پہلے شکریہ ادا کریساں کہ تساں اپݨا قیمتی وقت سانوں ݙتا۔ اس توں بعد میڈم پھپھے کٹنی دا میں شکریہ ادا کریساں کہ او ساݙے اسٹوڈیو اچ آئی، اپݨی شادی دی مصروفیات وچوں ٹائم کڈھ کے آئی۔ میں انہاں دا ٻہوں زیادہ شکر گزار ہاں۔ ٻہوں ٻہوں مہربانی تساں آئے ہو۔ چاچا بشیرا عرف بشیر ڈھکو سپاں والے دا میں شکریہ ادا کریساں۔ اے ویسے ساݙے پنڈ اچ مشہور ہن پئے، انہاں ڈانگ وی صرف اسے واسطے رکھی ہوئی ہے کہ اے سپ مارݨ دے ماہر ہن پئے۔ چاچا بشیر۔ سپ دا ذکر ہی نہ کرو، سپ ساݙے سامݨے آ ونڄے، ساݙا ناں سݨ لوے۔ ماشاءاللہ۔ فوت ہو ویندے۔ ماشاءاللہ۔ نہیں، اے میں تہانوں ݙساں، جیݙا مرضی وݙا سا، اے جیڑھے شہری لوگ ہوندے نا، اے نانگاں توں ݙردے۔ جی۔ اساں جیڑھے ڄٹ لوگ ہیں، ساݙا تاں 24 گھنٹے، اساں پاݨی لاوݨ ونڄوں زمین نوں تاں نانگاں نال ساݙا واسطہ۔ ماشاءاللہ۔ کوئی تہاݙے ورگے نانگ ہوندن تے کوئی نانگ ہوندن۔ جی ہاں، صحیح۔ اچھا، اس توں بعد اساں فصل بیجݨ ونڄوں تاں ساݙا نانگاں نال واسطہ۔ جی ہاں۔ ساݙا تاں 24 گھنٹے نانگاں نال واسطہ ہے پیا۔ تے نانگ ہی سائیں کری ناگن نال ہی واسطہ پیا، ناگن نال۔ ہائے، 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 ہائے۔ اچھا، ساݙے اس وسیب دا ہک بڑا پیارا شاعر ہے، جی۔ شاکر شجاع آبادی۔ جی۔ اوہدا ناں سݨیا ہویا؟ جی ہاں، بالکل سائیں۔ شاکر شجاع آبادی صاحب دا، ملک صاحب، مینوں ہک ݙوہڑا بڑا پسند ہے۔ جی ہاں۔ اگر آکھو تاں میں تہانوں جی ہاں، جی ہاں، سݨاواں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سݨاواں شاکر دا ݙوہڑا؟ بسم اللہ۔ اوئے اوتری رن دے ٻچیا، توں تاں آرام کر تے ٻہہ، تینوں تاں اپݨے آپ دا ہوش کوئی نہیں۔ جی ہاں۔ اے صرف تہاݙی محبت دی خاطر میں سݨویندا پیاں۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ جی۔ تے اگر تہانوں پسند نہ آوے تاں مینوں واپس کر ݙیوا۔ جی ہاں۔ اچھا چاچا سائیں، میں گزارش کریساں کہ اے جیڑھا ݙوہڑا تساں پیش کریندے پئے ہو، اے جیڑھے ساݙے پردیسی بھرا ہن، انہاں نوں سپیشل ڈیڈیکیٹ۔ ہائے، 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 پردیس والیاں نال تاں مینوں انج محبت ہے۔ او میرا یار رہندا ہے، او حاجی صاحب، او سعودیہ، حاجی صاحب سلام علیکم۔ اس توں بعد دبئی دے وچ سارے ڈیرے دے بڑے سارے لوگ رہندے ہن، ساریاں نوں میرا سلام۔ جی۔ بلکہ سارے جمل جہان وسیب دے جتنے سرائیکی بھرا پردیس وچ رہندے پئن، ساریاں نوں میرا ݙوہاں ہتھاں دے نال سلام۔ اللہ کرے وسدے رہو، جتھاں تہاݙا پیر ہووے اتھاں ہی خیر ہووے، خوشیاں ماݨو تے اللہ تہاݙیاں پردیس دیاں جیڑھیاں اے پردیساں والا جیڑھا تہاݙا اے فاصلہ ہے، اے جیڑھا تہاݙا اے جیڑھا رشتہ داراں کولوں، سکیاں کولوں تساں دور دور ودے وے، اللہ کرے تے تہاݙے فاصلے مکن تے سکیاں دے نال آ تے۔ اچھا، پردیسیاں دے ناویں ہے کہ جیویں میکوں آݨ روایا ہے۔ جی، ماشاءاللہ۔ جیویں میکوں آݨ روایا ہے، ایویں میں وانگوں پل پل روسیں۔ واہ۔ اے تیرے واسطے، تیرے واسطے خنزیرا، تیرے واسطے۔ واہ۔ جیویں میکوں آݨ روایا ہے، ایویں میں وانگوں پل پل روسیں۔ واہ۔ کوئی ݙکھڑے آݨ ونڈیسی نہ، توں لا کندھی کوں ڳل روسیں۔ واہ۔ ہک وار روسیں، تیرا دل ݙکھسی، توں ول روسیں۔ بس شاکر فرق میعاد دا ہے، میں اڄ روناں تے توں کل روسیں۔ واہ، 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 چاچا جی، واہ، واہ۔ آخر وچ میں شکریہ ادا کریساں اپݨے اسٹوڈنٹ شہید دا کہ انہاں دی وی ٻہوں مہربانی، انہاں سانوں اسٹوڈیو وچ اپݨا قیمتی وقت ݙتا۔ انہاں سارے مہماناں دا میں شکریہ ادا کرنا، بہت مہربانی۔ اینڈ which میں اپݨے دوستاں نوں اے گزارش کریساں کہ ساݙے چینل نوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکن تے تہاݙا تے ساݙا رابطہ آپس وچ قائم رہے۔ سارے بھراواں دا ٻہوں شکریہ جنہاں سانوں ڈھیر سارا پیار ݙتا ہے، سانوں لائک، سبسکرائب تے شیئر کریندن۔ اگر تساں چاہندے ہو کہ اس ویڈیو the part 2 آوے تے پلیز، پلیز کمنٹس وچ سانوں رائے ضرور ݙیسو۔ انشاءاللہ اس ویڈیو the part 2 وی تہاݙے سامݨے ضرور پیش کریسوں۔ جی ناظرین، اللہ حافظ۔ پاکستان۔